کہنے پئے۔ سارے دوست خیر خیریت نال ہسو؟ الحمدللہ اساں وی ٹھیک ہیں۔ اڄ دا پیارا ولاگ سٹارٹ کرݨے پئے۔ جیڑھے بھرا ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی کر گھنو سبسکرائب۔ ولاگ شروع کرو اپݨی اڄ دی مزیدار ویڈیو۔ چاچا میری ڳالھ سݨو، چاچا سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ عبداللہ دے چینل کوں سبسکرائب کرو تو میرا کیا بلا ہوندے؟ سبسکرائب۔ سبسکرائب کرو تے ایکوں یار وائرل ہی کرو۔ ماشاءاللہ۔ جوان ساݙے سارے جو ویلھے ٻیٹھے تے ہݨ کݨکیں دا موسم ہے۔ امیر حمزہ لنڈ۔ امیر حمزہ اور تے بھال۔ براوو، ایندی I D کوں چئی ونڄو، چئی ونڄو، کہیں جاوے تاں۔ سارے مر کے ٻیٹھے نے ویلھے، ساݙے کول گندم دا موسم سٹارٹ تھی ڳئے وے۔ لو شو تھیندے پئن سارے، حالی تک ویلھے ٻیٹھن، بارش رات آ پئی ہے، ایں وجہ کہ کہیں نہیں ویندے پئے۔ پوچھڑ کیا؟ ݙسی، ݙسی انہیں۔ انہیں چولے نال کہیں کھلا ٻدھ کھڑا ہے۔ ایندا پوچھڑ۔ تیری زندگی دی خیر ہووے بیلو خان۔ تو آخری ہے۔ اے گم پکڑنا۔ ساݙے ݙو جادوگر کھڑے نے تاں ایں پاسوں۔ او باش ایں لڳے پئن کہ ایں بندے کوں اساں اتھاں ٻیٹھا اسی گم کر ݙکھیسوں۔ اتھوں نظر سی نا۔ پچھے تے، پچھے تے، پچھے تے۔ اے سامݨے بندہ اے ݙیہدے پئے ہو۔ اے ݙیکھ۔ بندہ سامݨے ٻیٹھے وے تھیا۔ ولا ایکوں ہݨ گم کر کے تو ݙکھیندے پئے۔ کھڑ، کھڑ، آرام، آرام۔ ہݨ بھائی نہیں تو لہیندے پئے نے کپڑا، ݙیکھو ہݨ بندہ ٻیٹھے نہیں یا کہیں نا، رومالا چھکو تو۔ او ایندے توں لک کاٹھی ظاہر تھی آئی وے۔ بندہ گم تھی ڳئے۔ ولا کتھائیں ظاہر کریسو۔ لکڑ بندہ تھی ڳئے۔ بس ٹھیک ہے، ولا ظاہر کر ݙکھاؤ۔ ݙیکھدے وے، سنگت ہݨ ایکوں ولا ظاہر کریندے پئے انشاءاللہ۔ ایݙو ݙیکھ لو کسے کن۔ خالی خالی کاٹھی کھلݨے پئن، کاٹھی بعد ولا بندہ ظاہر تھی آوسی کاٹھی دی جاہ تے۔ ہݨ ہٹ۔ ہݨ تو بندہ نے اتھوں کاٹھی کھلے تو ݙکھا ہے، لکڑ۔ لکڑ ہے۔ ہݨ بندہ تہاکوں اتھاں کاٹھی کھلیندے پئے، ہݨ ݙیکھ گھنو۔ بندہ ہے، ولا نکل کاٹھی دی جاہ تے۔ اے لوگ رستے جوان ویندے پئن، اوہی ݙیکھݨ پئے ڳئے انہیں جادوگریں کوں۔ اے مشہور جادوگر ہن ایݙو۔ اساں جادوگر ݙکھالے، جادو کر ݙکھائے اپݨے۔ ہݨ آ ڳئے ساݙا نکڑا بھرا۔ کتھاں ویندا پئی؟ ہاں بھائی۔ آ میݙو آ۔ اے وی نکڑا کلیم خان۔ کیویں کلیم خان؟ نکڑا کلیم خان وݙا ہی۔ ارے بارش دی وجہ کر رستے شستے ہر شے بݨی ڳئی ہے۔ ڈیلی رات کوں ساݙے کول بارش آ ویندی ہے، رات وی بارش ہے۔ رستے دے حالات ہݨ ڳئے نہیں۔ اتھاں ریت ڳئی ہے پک، پاݨی شاݨی چھوڑیا نے، جے لیندے ہن موٹریں والے۔ ولا ہݨ ایں رستے تے ریت ساری تھئی پئی وے۔ ایں وہی ہے جتھاں اساں ایں تل نال اساں آمدے ہاسے، موٹر اپݨی تے ویندے رہندے ہاسے، یاد ہے تہاکوں بھاویں کائے نہ۔ بارشاں دی آوݨ دی وجہ نال نہ جو آئی ہے، ولا رستے خراب تھئے پن، ریت تھئی ڳئی ساری وی۔ اے ݙیکھو پچھوں دے ساری ایݙے وی رستے خراب ہن۔ سائیکل چلدے وی نہیں ہے۔ یو، یو۔ نکل آئے ہیں۔ ڄلدے پئے ہاسے اپݨی موٹر تے، اتھاں ہݨ نسے ڄل سڳدے، کیونکہ اتھاں آئے ودن رڑھ کپݨ آلے، لہار، مزدور یعنی کہ نے۔ اتھاں آئے ٻیٹھن مزدور، کیونکہ انہیں کٹھے ٻال ہن، اساں اتھاں نسے ڄل سڳدے، ہݨ ولا واپس ولے ڄلدے ہیں۔ میں کہ بھئی اتھاں کوئی کائنا ہوسی، لیکن اتھاں او ودے ہن مزدور۔ میں پھر ولے ڄلدے واپس، ہݨ تو واپسی دے نظارے ݙکھلیندے ڄلدے ہیں۔ ماشاءاللہ، ہݨ رانی فل پکیاں ہن، صرف بارش دی وجہ کنے لیٹ تھئی ویندی ہے۔ اے بدل ودے نا، جیڑھے دھپ نکلی نا، اوں پچھے فصل ݙیہاڑے وچ ختم کر ݙیسن لوک، انشاءاللہ۔ ولا ہݨ واپس ولے ڄلدے ہیں۔ اتھاں ݙیکھو پاݨی جیڑھا ایݙو کنے امدے، ایویں ایں راہ نال ایندے وچوں وچوں ویندے فصل دے۔ فصل دے وچوں لنگھ کنے ویندے۔ اے تاں فصل نظر آندا پئے کتری کتری، ایویں نیویا پئے، پرلی پاسے نیوا کیتی پئے۔ پاݨی جو آمدے نا، اوکوں داپھی ویندے۔ خوبصورت علاقہ بݨیا پئے، ماحول ہی خوبصورت بݨیا پئے۔ دوستو، اڄ دی ویڈیو اتھیں اینڈ کر چھوڑیندے پئے ہیں۔ انشاءاللہ ولا نیکسٹ ویڈیوز ملسوں۔ ساݙی ویڈیو اگر تہاکوں اچھی لڳی ہوسی، لائک کمنٹ لازمی کرائے۔